دئ، گؤردوم بیر بالاجا بالانین اتگی اود توتوب، قاچیر چؤللره. دئدی: «ساربانلار، یول وئرین، من بیر قاچیم نهر علقمه، عباس عموما سؤیله‌ییم، گنجی بورا.» ای وای زینب، ای وای. بورادا حاجی عزیز آقا مرحوم بو غارتده گؤر یحیوی نئینه‌ییبدی؟ عرب اولا، سؤزو قانماز، اؤزو بیابانی، گؤره طلا و جواهر، حریر دیبانی. عرب کی گؤرمه‌میش عؤمرونده خیمه قبه‌سی زر، الینه فرصت غارت دوشنده گؤر نئینر. اوشاقلارین ال آتیب توتدولار گریبانین، سویوندوروبلار از ازل لباس الوانین. سونرا آلیبدیلار خلخال گوشواره‌لرین، سویولمامیش اونلارین قویمادیلار بیر نفر. ای وای حسین، ای. چون وفات زینبدیر، قوی دئیک، آغلا دا. او دم حرملره برپا قیامت ائیله‌دیلر. حرمسرانی داغیتدیلار، غارت ائیله‌دیلر. حرمسرادا، حرملرده ظلم یغمادان قوتاردی، قالمادی بیر زاد او مال دونیادان. دئدیم: «حاجی، بونو دؤندر فارسی ائله.» بو شرح عالم و فاضل، سلالة الاطیاب، بویوردو حضرت سید غنی حمید مآب. نه بویوردو؟ نئجه قوشون یوواسین تار مار ائدر صیاد، دوشر یئره بالاجا قوشلار ائدیر. یا حسین! یا حسین! آی سسیوه قوربان! باخ، باخ. او قوشلارین آناسی ائیله‌یور هاوادا تلاش، اوچار گؤیه بالالار اوستونه انیر بیر باش. او بچه مرغیلری دامی ظلمودن قوتارار، اؤزون وئریب اؤلومه بیربه‌بیر توتوب آپارار. آقالار، اونونجا گئتدیلر سوزان حسین خانه‌سینی، داغیتدیلار بالا قیزلارین آشیانه‌سینی. ای وای غریب حسین. آی، ای، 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 ای. داغیلدی چؤللره صیادیدن قاچان قیزلار، اتکلرینده آلوودان قاناد آچان قیزلار. اگر کی توتدو دومان توستو قلبینی، اگر کی توتدو دومان توستو زینبین گؤزونو، یئنه او حالدا او خاتون ایتیرمه‌دی اؤزونو. اؤزونو قمچیلر آلدا هلاکته سالدی. اوچوب قنادینی قوش تک داغا داشا چالدی. آتان زمانیده صیاد اونا جفا داشینی، ها، خانیم قاباغا وئرردی قولونو یا باشینی. ای وای، ای وای، ای، ای. آی آمان، آی آمان، آی آمان. به، به. آند اولا بو زینبین جان کی بو وفاتی ائوینده ده آغلایاجاقسان. تلاش قیلدی او شهباز، او قدر چیرپیندی. دئمک اولار توخانیبدی آشا شهپر سیندی. آی آمان، آمان، آمان. آی آمان. ائوین آباد. بورا تاماشایا گلمه‌میش ها. دردی بو گئجه زینبدن آب اوغول حضرت آی عزیزیان. دئییم، بو گئجه به هازان اوخویاجاغام، بو گئجه دئییم. بونو من عاشورا دئیه‌رم، غم اللرده بونا باشا. بیلمیرم نه قیامتدیر، نه سویها سویدور. فرزندان زهرا باغیشلاسینلار. بو وور ها ووردو، بیر سویها سویدو. زینب گاه قاچیر تلله حضور آغادی، گاه گلیر خیمه‌یه. دئدی: «من دئمم آغلا، آغلا، سینه داغلا. خون جگرین صفحه‌ی رخسارووه باغلا. بوشلا بابامین نعشینی، گل عمه‌مه آغلا. عمه‌مه آغلا. یا زینب! عمه‌مه آغلا، عمه‌مه آغلا.» سروریم، آی، سیفی ده وار، هر گئجه اوخوسا مندن سونرا، اونلار دا دوز آتسینلار. کی شاعر اولا، ایچینه اوخانا. والله بیر چیخاریم ایستر. سن ده آدین یازدی بو گئجه. گلدیلر یبن اسد حضور، خبر آغانین محضرینه. بونلار قاچدیلار، قیامتدیر، بونلاری جمع ائله‌مک چتیندیر. دستور وئردی، آغانین او یارالی باشینی ووردولار نیزه‌یه. رحمتلی ائله کربلا اورادا باخیرمیش. آغالار، غروب وقتی هوا ناگهان ایشیقلاندی. باخان دئیردی بیاباندا مین چراغ یاندی. مه سپهر باش اندیردی، گوهر صافم، ائدیبدی نور تلألؤ، داغیلدی اطرافا. ها، گلدیم مقصده. حسینی گؤردو اوزاقدان گیزلنن قیزلار. حسینی گؤردو اوزاقدان گیزلنن قیزلار. آی آمان، آی آمان. آی آمان. سؤیوندویوندن او بیچاره‌لر قانا داشدی. گؤروم حقیقت اولاجاق. آی، حسینی گؤردو اوزاقدان گیزلنن قیزلار. سؤیوندویوندن او بیچاره‌لر قانا داشدی. چیخیبدی ظاهره، بیر-بیر باشا طرف قاچدی. قاچاندا بیلمه‌دیلر یئرده نیزه‌دی، داشدی. یئتیشدی نیزه‌نین آلتینا، هامیسی توپلاشدی. یا حسین! آی آمان، آی آمان. تخیلات شاعرانه. یئتیشدی نیزه‌نین آلتینا، هامیسی توپلاشدی، روحون شاد. نئجه چراغیدا پروانه‌لر وورار دوره، نئجه گول اوسته دوشوب سسه وئرر پؤره. اونلار دا نیزه‌نی پروانه‌جک قوجاقلادیلار. او پؤره‌لر کیمی نازیک سس ایله آغلادیلار. دئدی: «بابا»، گؤزه باخیر نیزه‌یه. دئدی: «بابا، بیر آتلی منی آت قاباغینا سالدی. قولاغینا ال آتدی، بابا، قوشوارا یارالی‌یام. های!»